یہ خصوصاً محمد عارف نعت خاں حضور کے اور یہ تنویر صاحب بھرے دے پن میں ایک آواز سری لیجی سنوے نا آگے دیکھو آؤ قربان تھے مٹھڑے مٹھڑے بولن تو یا مظہر ذات حقیقی دا ایدے میم والے گھنڈ کھولن تو گلشاد نبی امداد مگن ہی پاک عرب دے ڈھولن تو میرا میم کریم ودا رہی ہے میرا میم میرا میم کریم ودا رحیم ہے نہ پھول تو مختے پھولے ونج پوچھ بے میم کولو سونا کیوں لکنے میم دیولے ہی میم کتے رب جہان بنایا پیتھی نے صدقے گھولے کیس میاں او کیوں نہ پاون یا کچھک دن میم دے چولے کریں دے ودے ہیں سنا مصطفیٰ دی پسند آ گئی ہے ادا مصطفیٰ دے کریں دے ودے ہیں سنا مصطفیٰ دے نہ کئی نال شرائے نہ کئی نال جھیڑا دے ہیں رضا مصطفیٰ دی گناہ گر ہاں گناہ گر ہاں مولا کرم کر سجدے دے وچڑے ملا مصطفیٰ کو تو جد جھولی خالے تصور تکر جا زمانی تو ودھے سخا مصطفیٰ دی پسند آ گئی ہے ادا مصطفیٰ دے کریں دے ودے ہیں سنا مصطفیٰ دی کٹھے تھے ہیں سارے دعائے خدایا ساکوں اج تصورت دکھا مصطفیٰ دی ازا پر دریار فقیر حسین
ਅਸਾਂ ਪਿੰਨ ਦੜਿਆ ਖਾਲੀ ਨਾ ਮੋੜੀ ਅਸਾਂ ਤਾਂ ਮਨ ਤਣ ਤੇ ਆਏ ਹੈ ਨਹੀਂ ਸਖੀ ਵੀ ਮਿਲਿਆ ਭਲਾ ਤੈ ਵਿਜਿਆ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਕੋ ਛਾਣ ਤੇ ਆਏ ਹੈ ਅੱਜ ਸਭ ਕਦ ਪਿਨਾਣ ਦੀ ਚਸ ਆਸੀ ਕਈ ਵਸਦੇ ਭਾਣ ਤੇ ਕਾਬ ਕਾਜ਼ੀਆ ਕਾਬ ਕਾਜ਼ੀਆ ਖੋਲ ਕਿਤਾਬ ਨਸਾ ਉਹਨੂੰ ਵਕਤ ਨਮਾਜ਼ ਉਹਨੂੰ ਯਾਰ ਆ ਗਏ ਉਹਨੂੰ ਪਾਕ ਇਮਾਮ ਅਜ਼ਾਨ ਦਿੱਤੀ ਗੁੰਡ ਖੋਲ ਡਿਠੋ ਦਿਲਦਾਰ ਆ ਗਏ ਇੱਕ ਬੇ ਤੂੰ ਵਕਤ ਫਰਜ਼ ਅਜ਼ੀਮ ਨੂੰ ਹੈ ਮੇਰੀ ਸੋਚ ਤੂੰ ਪਾਣੀ ਤਾਰ ਆ ਗਏ ਨਾ ਸ਼ਾਦ ਨਮਾਜ਼ ਕਜ਼ਾ ਪੜਸੂ ਉੱਠੀ ਅਦਬ ਕਰੂੰ ਸਰਕਾਰ ਆ ਗਏ ਉੱਠੀ ਅਦਬ ਕਰੋ ਮਦਨੀ ਸਰਕਾਰ ਆ ਗਏ ਦੁਆਏ ਹਸ਼ਰ ਵਿੱਚ ਖੁਦਾ ਆਖ ਦੇਵੇ ਕੋਈ ਨਾਤ ਸਭ ਕਤ ਸੁਣਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਕੋਈ ਨਾਤ ਸਭ ਕਤ ਸੁਣਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਪਸੰਦ ਆ ਗਈ ਹੈ ਅਦਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਕਰੇ ਦੇ ਵਦੇ ਹੈ ਸਨਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਖਾਜਾ ਫਰੀਦ ਪਾਕ ਸਿੰਘ ਦੀ ਕਲਾਮ।